Alaikum, معكم Morad. Alors vous allez prendre directement le livre L'école des mots, quatrième année de l'enseignement primaire, la page 33. On va continuer notre séance de grammaire. Alors ici, je m'évalue. Alors qu'est-ce que vous voyez ici? Je vois la mosquée Qarawiyyin qui se trouve à Fès. D'accord? Alors je m'évalue. Alors on tourne. Alors quand je dis on tourne, c'est-à-dire que je dois mettre un cercle, comme ça. Souligné, je dois mettre un trait dessous. D'accord? Alors, on tourne le groupe nominal sujet. Alors, le groupe nominal sujet, ses initiales sont GNS, le groupe nominal sujet. D'accord. Alors, A, les participants à la marche verte franchissent la frontière. Alors, je pose la question, qui franchissent la frontière? Qui? Les participants. Alors, les participants, c'est le groupe nominal sujet. Se compose de plusieurs mots. On dit les, on dit les participants. Alors, d'accord, le groupe nominal sujet. Alors, B, il lit un texte sur la civilisation marocaine. Alors, je pose la question, qui lit un texte sur la civilisation marocaine? Qui? Je connais le texte. C'est il. Alors il a عندي le groupe nominal sujet sous forme d'un pronom. Alors هاد il هذه تقدر تكون un nom propre مثلا كريم رشيد خالد سعيد etc. D'accord. C'est Mounir et sa sœur sont à Marrakech. Mounir et sa sœur. Alors qui sont à Marrakech? شكون هادو اللي في مراكش؟ Mounir et sa sœur. Mounir et sa sœur. Alors, on a dit le groupe nominal sujet sous forme de mots. On dit Mounir, on dit et, on dit ça, ou on dit sœur. D'accord? Alors, le groupe nominal sujet, il compte plusieurs mots. Mais il compte un pronom personnel ou là, un seul nom. Il compte plusieurs. Il y a des kalimat. Dès elle poursuit ses études à Al-Qarawiyyin. Alors, qui poursuit ses études à Al-Qarawiyyin? Qui? Elle. Alors elle, pardon دخلت هذيك الدي. alors elle راه كنصور بيد وكنكتب بيد اذا الا كان حتى التصوير شويه فيه شي ازعاج alors je m'excuse. alors elle poursuit. alors elle قلنا هو le sujet. alors هنا le sujet est apparu sous forme d'un pronom personnel. alors elle هنا يقدر يكون un nom propre. par exemple Fatima. d'accord. هنا في الاول قلنا il خصو يكون ان نون بروبر ماسكولين وهنايا ال خصو يكون ان نون بروبر فيمينين. باغ اكزومبل فاطمه رشيده عزيزه مامون تقدر تكون مامون تقدر تكون ما غران مير. داكوغ تقدر تكون ما كوزين. ماشي ضروري يكون ان نون بروبر بحال هكا مثلا سميه يعني خاصه. يقدر يكون مثلا ما كوزين ولا مثلا ما في. داكوغ اذا خصو يكون عندي هنا يكون فيمينين يكون ان نون فيمينين. هذا هو المهم اللي خصو يكون عندنا هنايا. alors ندوزو التمرين الثاني. complète chaque phrase avec le groupe verbal. alors le groupe verbal هما les initiales ديال GV. GV هو le groupe verbal. alors عندي هنايا est grande, cherchons le verbe chercher, cherchant des documents, vont à Fès, nous. alors ça fait alors je commence. عندي هنايا nous. إذا الجملة الأولى، الجملة الثانية، الجملة الثالثة. ألوغ نو. إذا دائما هذاك نو لو فيرب اللي كيكون موراها كتكون عنده في الآخر أو إن إس. إذا خصكم غير شوية ديال الذكاء لأن كاين بعض التلاميذ اللي ما غاديش يفهموا واش كتعني هذه الكلمات هذه. ولكن أنت غير من خلال لي تيرمينيزون ديال الفعل ديال لو فيرب غتعرف. مثلا كنقول نو باغ إكزومبل نوز ألون. نو. كنقول باغ إكزومبل نو نو مونجون. كنقول par exemple nous voyons نشاهد. داكوغ اذا دائما نو كتكون في لو فيرب كتكون عندك لا تيرمينيزون او ان اس او ان اس او ان اس. يعني انت واخا تكون ما عارفش لان بطبيعه الحال كاين تلاميذ ما عارفينش المعنى ديال الكلمات اش كتعني يكونوا واقعيين. ولكن انت خصك تكون شويه ذكي. يعني ملي تشوف لو فيرب عنده او ان اس في الاخر نعرف بان il s'agit de nous. اذا هنا عندي نو. الو واش اي غروند عندها او ان اس؟ لا. شيرشون عندها او ان اس؟ وي. فون عندها او ان اس؟ نو. اذا شيرشون بما ان عندها او ان اس غتكون هي هذه نو شيرشون دي دوكيمون. بون انا غنكتب غير شيرشون نتوما كملوا من عندكم.
بون راه كنبغي نعطي انا ماشي مباشره نعطيكم يعني تخرج وتنقل، ولكن خصك تفهم. عندي هنايا لا موسكي حسن دو، لا موسكي حسن دو. الوغ هاد لا موسكي حسن دو، هاد لو غروب نومينال سوجي كامل ممكن نعوضو بال، بما ان موسكي اي ان فيمينان، اذا نقول ال، اذا واش غنقول الي غروند ولا نقول ال فون؟ اذا عندي او ان تي، او ان تي ما كتمشيش مع لو برونون بيرسونيل ال سينغولير، داكور، حيت هذه عندي سينغولير ماشي جمع. الوغ غنقول ال elle est grande. La mosquée Hassan II est grande. كبير. إذا مسجد الحسن الثاني كبير. est grande. D'accord. هنا عندي le pronom ou bien le groupe nominal sujet se compose de plusieurs mots. Qui est Karim et son ami. هذا كامل un groupe nominal sujet. Alors Karim est grand et son ami. هنا ممكن نعوضها ب il. Il au pluriel. Il عندها s. Alors il عندها اس، كتكون عندها لو فيرب في لا تيرمينيزون في البريزون كتكون عنده اما او ان تي ولا او ان تي، داكور، كتكون عنده في لا تيرمينيزون لو فيرب مثلا il mange، الا درت اس il mange غتكون عندها مونج عندها في الاخر او ان تي. مثلا il vend غتكون عندها او ان تي، داكور. مثلا عندي هنايا كريم اي سون امي، اذا شنو بقات ليا فون، هي عندها او ان تي، غندير لكم غير فون وانتوما كملوا من عندكم فون افاز. بون دائما خص يكون شويه ديال الذكاء ويكون شويه ديال التمعن، ماشي انت غير تشوف الجمله تقول لي ما فهمتش انا اش كتعني وما فهمتش هذه، نو. دائما باغ اكزومبل انا قلت لك ملي تكون عندنا مثلا نو، انت خصك شويه الذكاء، غتشوف هنايا لو فيرب فين عندي انا لو فيرب اللي فيه او ان اس، اذا هو هذا، اذا هذا اللي غندير، واخا ما تعرفش تقراها مثلا مزيان او ما تفهمهاش، داكور. وكنوصيكم دائما القراءه لا ليكتور، قراو خصكم تقراو مزيان، لا ليكتور ماشي تقرا ليا غير داكشي اللي كتقرا في المدرسه. قصص، حاولوا تقراو القصص، حاولوا تصنتوا مثلا رسوم متحركه، حاولوا تصنتوا اش كيقولوا بالفرنسيه، باش ان شاء الله المستوى ديالكم يتطور تكونوا مزيانين. الوغ كان معكم مراد، والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.